şora, ya şirîna, ya şora, ya şirîna. Her navba mabaratîna kurlava mabaratîna ya şora, ya şirîna, ya şora, ya şirîna. Her navba mabaratîna kurlava mabaratîna her navba mabaratîna kurlava mabaratîna. Mabaratîna محسن بمهدي ليلى. يزابا محسن يزابا ارخد مالا طابا يا محسن يا زابا. شابا شابا لها باران. زهرا ها بخاطر برخوا امام. Bara sen neredesin? Sen nerededir? Merhaba kitap. Eğer sen konuşmazsan dünya boştur la. Millet hepsi ha ha diyor. Çık. Şabaşa İbrahim Açarım. خاطر خلفات رحمان. شاباش إبراهيم أجارة خاطر بيكون زابا خلفات رحمان. شاباش إبراهيم أجارة خاطر سر بلکنده. بیدرم امام شاباش إبراهيم أجارة جماعت گوبنده. خاطر حمید بالا. شاباش إبراهيم أجارة بیسا خاطر بيكون زابا. شاباش رمضان أجارة خاطر بيكون زابا جماعت گوبنده. شاباش رمضان أجارة إبراهيم. شاباشا رمضان خاطر کنه إبراهيم. شاباشا رمضان خاطر کنه إبراهيم. شاباشا رمضان خاطر کنه إبراهيم. شاباشا رمضان خاطر بیگوزاما جماعت گلک فرهاد حمید بالا. برخوا جبرخوا خاصی خوا مصطفی خوا. همه شاباشا رمضان جارا دیسان. إبراهيم وخاطر بامي خاطر شاباش رمضان أجارة كرهتنا حاجي بابو هرش شاباش لقمانة وخاطر خاطي كوي مريم دوشيا شاباش فاروق كريت ياري وخاطر بيكو زبا وخاطر رمضان أجارة شاباش فاروق وخاطر رمضان أجارة سر و بلک من حمیم بالا شاباش فاروق حدیثا کل چاوه بی بزرا هر بجی شاباش خاطره خاطر بسلامه و شریف امریکا شاباش امره هم خاطر شریف امریکا. جوان شاباش قافیه هم بخاطر زاوای عگید هر قافیه اربجی نظار شاباشا عقید شاباشا گلبهار جازابه خرهاتنا بیتنه بوالا گلبهار جازابه بخاطر برخوا آیلاخوا مروفخوا. Ey tamam بخاطر سر و بین گوانه دما کندی همین شد من برینت بکمن ونت بشکمن دما کندی همین شد من برینت بکمن ونت بشکمن لبر پای گزینتا بلبلانو بهش گدن لبر پای گزینتا بلبلانو بهش گدن همه دم سال بهارنده دما دود کندی یاره دما دود کندی جانه دما دود کندی آهو دما دود کندی همه دم سال بهارنده دما دود کندی یاره دما دود کندی جانه دما دود کندی آهو دما دود کندی شباشا رضوان اجرم بخاطر کره شریف امریکا شباشا رضوان اجر بخاطر کره شریف امریکا بله شباشا عگید بخاطر بانو بانو بالمانه سر جوانی. شباشا بالبهارم جازاوی و برو بخوا یه بیتنه مهمانایش دیرو نیزی کاتی هر بشی اسماعیل هر هر. حالا. جمبره خوا جرما بخوا برو بخوا هر بشی چیبانه خوا هر بشی دیگو زبانه یا زابه جماعت گونده. فرهنگ محل خانم سینه دربانم آواره در درمان دارم دل اجرانم فرهنگ محل خانم سینه دربانم آواره در درمان دارم دل اجرانم گل بشه همه دربانم گل بشه همه اجرانم گل بشه همه دربانم گل بشه همه اجرانم همه دم سال دم دور گندی یاره دم دور گندی جانه دم دور گندی آهو دم دور گندی همه دم سال دم دور گندی یاره دم دور گندی جانه دم دور گندی آهو دم دور گندی شباش حمید آجان بخاطر ابابکر جزیری صبح جزیری و پیانیست هارون. شباش عقیدش بخاطر هر دو چابه ابابکر جزیری پیانیست هارون و صبح جزیری گلسانی. شباشا رمضان اجرم بخاطر حمده شباشا رمضان اجرم بخاطر حسین اسمت شباشا رمضان عبیده شباشا ابراهیم بخاطر ایجان آلمانیا شباشا الفیل زیرک بخاطر زابای خواه عگید و الله خواه فیدان. شباشا بخاطر بودان و کسر شباشا عبدالرحمن بخاطر زابای خواه رمضان و سر بلک بندی. شباشا عبدالقادر بخاطر زابای خواه رمضان سر بلندی بیجی. شباشا احمد خاطر سر بلک بندی و حبیب مانا احمد اجار. شباشا حمد اجار آتیا سر بلک بندی. شباشا ربان اجار آتیا بیکو زابایا سر بلک بندی بروزی خواه. شباش بیدانم بخاطر خسیان خواه و زاماتیا محسن سر برین گوهد مال خاله خواه. شباشا بیدانم بخاطر کل خواه عگید سر برین گوهده. شباش عگیدم بخاطر کل خواه بیدان. شباش عگید بخاطر هر دو جاده کل خواه مهمان مسامرم. شباش عگیدم بخاطر جرما بخواه خانه وانه سر چاقا دیبا کنی. شباشا حسین سمرم بخاطر رمضان اجرم. Amedê. Şabaşa Muhammed Zade Ahmet Dacan 100 milyon ji bi xatirê serê binê govendê. Şabaşa Xurşîdê Mala Hemed Yasîn Xatirê Zave Ayla Zave Şabaşa Xurşîdê Mala Hemed Yasîn e. Bo cemaata govendê ser û binê govendê Mala Acara. Hey! Serê govendê. Çek Şabaşa. Şabaşa Farûq e. Ji bo xatirê serguvendiya jiya xwe dilê çavê bî ku zava bî dilê me bana. Her Farûq Şabaşa Farûq e. Şabaşa Egîd e. Bo serguvendiya Meta Xanê. Her Şabaşa Egîd e. Meta Xanê serguvendiyayê. Her jî ya Egîd e. Şabaşa Xezîna xwe. Zeyrek ailesiye re. Her Ebabekir, her Şikrî. Her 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 Farûq. Şabaşa Melefê Firnacî. Ji xalê xwe Emîn. Şabaşa Melefê Firnacî. Bi xatirê xalê xwe Ridwan. Bele Şabaşa Rizcan ji bi xatirê Zavatiya Nizar birê xwe. Şabaşa Nêçîrvanê Hezer ji bi xatirê Zavatiya ben saniyan xwe. Şabaşa Melefê Firnacî. Ji xatirê xalê xwe Hemed, xalê xwe Ehmed. Ser û binê bendê Şabaşa Melefe. Şabaşa Egîd Acaran. Bu xatirê Mer Sarıyalmaz. Zamanköy. Şabaşa Melefê Firnacî. Şabaşa Mehmet'e xatirê dîko zavaya. Şabaşa xatirê birê xwe Egîd û Yengaha. Daxwaziya kameracê me dirje bila govenda xwe bikin yek. Xwesêrê nenere govenda xwe bikin yek. Şabaşa Nêçîrvan. شباشا حمید شب جبمان هر دو جا ببینا شباشا حمید شب جبمان هر دو جا ببینا بینا کافا. شباشا ملک فرناجیه. بو خاطر زابه ایلا زابه شباشا عبدالرحمن زیرینگر خاطر مالا زرع سر و ملک خاطر حمیمی برا. شباشا علی نر شباشا سرگوندیان اسلام. شباشا بخانه خاطر عبدالرحمن و پیرکایی. شباشا بخانه بخاطر عبدالقادر و پیرکایی. شباشا بخانه خاطر رمضان و پیرکایی. شباشا بخانه خاطر بیکو زامه خاطر کوثره زنمه ابوطان. شباشا محسنه زاده 200 میلیون با خاطر گرگس آقا گیرک آقا با مسافر آقا یه ماله آتی یه با ماله آتی سبب. Ji bo xatirê Dogra Yasîn. Wê de veke ku hate min. Tamam. Şabaşa Hamidem ji bo xatirê Ramazana cara Ayloy. Aha. وسعت ما تبينم، وسعت ما تبينم، وسع شقة بجناتا، وسع شقة بجناتا، تجي شراء نبهري، تجي شراء نبهري، نبهري تو نبهري، بريار رخوا نبهري، من كنت قاي خوش بری، من كنت قاي خوش بری، نبهري برا نبهري، نبهري برا نبهري. شاباشا انیله با خاطر بیکو زاوایا با خاطر فاطمه و لطیف با اسرا عبدالله. شاباشا باران میرانی با خاطر جامعه برخص الحدی. شاباشا باران میرانی با خاطر کلی چاوه بیکو زاوه. هر هر باران میرانی. شاباشا جا ابراهیم خاطر بیکو زاوه چمن تو گوندیه. نانا بیکو زندانه گنه وقتا بین بره خواب نامرا نگه کنه تبی تخواه بیر گر فرسه بیر گر دمشه برده، تخواه بیر گر فرسه بیر گر دمشه برده نزار. شاباشا جا ابراهیم با خاطر آینه رو کچه دیجله. شاباشا امینه با خاطر هر سه جبره خواه بره خواه آیلا خواه مروبه خواه هرچین بو زاواتیا مسعوده. شاباشا امینه هر بجی خاطر صادق خواه پیره گویم. شاباش. شاباشا قدر مالا حمد فهمه بو خاطر مالا حمد فهمه بو خاطر مالا سلام. شاباشا قدر مالا حمد فهمه. Jina delal her bijî. Gecike bicizîne şe'rîne cane bi leylane leylan. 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 Şabaşa Zekiye Zekiye Berberlaçı bu hatırı Agidu Pirakavi bu hatayla mala çara şabaşa Zekiye bu hatırı Musa Balcan Eveci ev Cirona. Şabaşa Yakup Jbukhari Ser bine golandi. Şabaşa Agide bu hatırı Nava Gubendi Khasiyafa bu hatırı Fidana. Şabaşa Hasan Koçan Jbukhari Hadu Çabi İmanu İsmail ser bine golandi. Bu Fafa Nasira Ahmet Şuanesa Şamati Her Bahri. Havara Fadya ya Peygamber Da'ma çabat naqdine çane belaylane leylane Dille khurdad haqdine çane belaylane leylane Geç gep cezire şehrine çane belaylane leylane Geç gep cezire şehrine çane belaylane leylane Şabaşa Muhammed. Şabaşa Hüseyin Onru Muhammed Şabaşa Acara Şabaşa Hüseyin Onru Fatira Baba Mirari Şabaşa Hüseyin Onru Muhammed Muhammed Şabaşa Hüseyin Onru Muhammed Acara Şabaşa Hüseyin Onru Muhammed Habib Şabaşa Hüseyin Ceziri Serçaba. شباشا منازرة بهمانا قدرية حمد فهيمة هربشي. شباشا عبدالقادر شبمانده دایگاه خواهیم. شباشا عبدالقادر شبمانده پیرگاه خواهیم. من اجمار در رجاصل بنا وقت در العزمان. من اجمار در رجاصل بنا وقت در العزمان. خلاصنا ببی یک جان نه از بشتم یارا جان. خلاصنا ببی یک جان نه از بشتم یارا جان. من برم یارا شیرین من برم یارا شیرین. بجا شباشا ازگیش زرکن با زابای هارون خاطر ابلای هوا. شباشا بدرهان برانو با خاطر کرخاله خواه ثروت. شباشا ازگیش زرکن با زابای هارون ابلای هوا. شباشا ازگیر زرنه ازگیر زرنه. شباشا عمران بودم با خاطر نظام جان. شباشا عمران بودم با خاطر اسلام آقا. شباشا عمران بودم با خاطر احسینم بلام. شباشا عمرانم با خاطر رسول آجارم. بله شباشا ارسین ایراسنا شبقادر زاده آینا زاوه. شباشا اسلام ازگیه شبقادر زاده آینا زاوه. شباشا نظام جان شبقادر زاده آینا زاوه. شباشا ابراهیم ناس قره قدرته شبقادر سر بنه گوانده. شباشا عمرانه شبقادر آینا زاوه. حتى صاحب الدنيا شبينا كان. هست چاوا حتی ساختن لدنیا شبیر ناکم هست چاوا یاره بسوز خوادا چقدر بشیم از دشمن یاره بسوز خوادا چقدر بشیم از دشمن من برم یارا شیرین من برم یارا شیرین. شباشا محمد یوانی زابای و بخاطر بیگو زابا سر بله گومند جزیره بوتا وانی ناتیا مال خزیره. شباشا امره بخاطر ینگا خفیدان و عگید. شباشا امره بخاطر محمد و رمضان الجاي زوجة برهان رشاد. شباشا امره بخاطر ینگا خفیدان و عگید. بله شباشا برهان یاشارم بخاطر سر بله گومنده. شباشا بیتمام بخاطر شابه بسار جان آوالی. شباشا حسنم بخاطر سر بله گومنده. شباشا دخان دشتلانی بلوز مار قدگی بخاطر سر بله گومنده بی گذاره. شباشا سردار حسنم بخاطر زاوه آیا زاوه هم. شباشا امره برزاوی بخاطر خواهان سره. بله شباشا وارو بارانم شباشا وارو بارانم 100 میلیون بخاطر سواتیا محسن. شباشا هارون بارانم 200 میلیون بخاطر فیدان عگید بخاطر رزگیر سیرک هر دو چاوه. شباشا نچتان نظرم بخاطر چه برسید سالی الداس. شباشا محمد خاطر بی موزاویم چاوه محسنم. شباشا دریجان بخاطر گومند قرسی این آستان. شباشا رزگیر زینب بخاطر سر بینه گومنده. شباشا حکیم بخاطر سر بینه گومنده. شباشا احسان خوشایم بخاطر سر بینه گومنده. شباشا رزگیر زینب بخاطر زابای خوا احمد ابلا خسیبت. شباشا امینه خاطر خالت خانه بیکری برای کچه. دل بره چه بسر باگر آوالا دل بری نارگر دل بره چه بسر باگر آوالا دل بری نارگر الرمل دا شل دا کشت نو چرگ و دالانگر الرمل دا شل دا کشت نو چرگ و دالانگر. شباشا امینه بخاطر مرحبا برا شباشا احسان خوجه خاطر میتونه ببالا یا برزاوی. شباشا حسن خاطر بی مصطفی جماعت گمانیا حسن. شباشا ادریس جان 200 میلیون بخاطر باشقان حاله یعقوب یاشار. شباشا باران میرانی بخاطر اکیبا دشتلانه. شباشا باران میرانی بخاطر اکیبا دشتلانه. شباشا باران میرانی خاطر بی مصطفی. شباشا ازگیر زینبم بخاطر زامای خوا عگید ابلا خوا فینال آره استقا نبری بخاطر هر دو جان ارسی این آسان. شباشا جازاده بالبهار 200 میلیون خرهاتنا حمیم بالا و حمیم سافرا. شباشا بالبهار 200 میلیون یا جازاده بخاطر بره خواه آیلا خوشیو دیدنه مهمان سر چماتی. شباشا ازگیر زینکم بخاطر زابای خوا هارون و بلندایی. شباشا ازگیر زینک از 100 میلیون بخاطر هارون و بلندایی. شباشا باران میرانی بخاطر کل چاوه بیگو زابایم. شباشا باران میرانی شو جماعتا گمنده حمیم منام. شباشا باران میرانی مرا نمری. شباشا برهان یاشارم بخاطر باشقان اسماعیل جانو عگید جون. شباشا باران میرانی بخاطر چاوه اکیبا دشت نانیا. شباشا بیت الله. بخاطر جان فرانجان. شاباشا ماران میرانی بخاطر دوره خواه عسکری جامعه و شاباشا ماران میرانی بخاطر جازاده آیدا زاده. شاباشا اسمی زیرکا بخاطر زامای مهارانا ابلا فهما 100 میلیون. نبری برا نبری بریان را نبری نبری برا نبری بریان را نبری بگو تو خوش بری بگو تو خوش بری نبری برا نبری نبری برا نبری. شباشا من بفرناچی بخاطر زاوه آیدا زاوه. شباشا من بفرناچی هم بخاطر خالق امین و بیتره بمانا. شباشا عقیده خاطر حکیمانا و گوبنده شرمام خواه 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 بینگا خواه زاوه خواه جو خواه گاوه خواه. دنیا بیچو بدانه شتنیا زیرانه مایا دنیا بیچو بدانه شتنیا زیرانه مایا نبری برا نبری برگانو ما نبری بگو تو مای خوش بری بگو تو مای خوش بری نبری برا نبری نبری برا نبری. شباشا من بفرناچی خاطر بگو زاوه خالقا خالقا. شباشا قدریم زاماتیان رو شباشا باران میرانی بخاطر جامن یه سر گمندی. شباشا میراجم بخاطر جاقا بخوام. شباشا باران میرانی بخاطر جامع عوابک جزیری. شباشا باران میرانی بخاطر جامع سبحی جان جزیری. شباشا زد آقلان با محسن آجار و فبادیایی. بله میستر برم بخاطر هر دو جامع خانه هم با درمش آیلسی. شباشا سید بلاله بخاطر مالی سمیار چک. شباشا سید عبدالله سلامه شریف اسلام. شباشا سید عبدالله بخاطر شریفه اسلامه عبدالسلام درمش aynası. Şabaşa Bedirhan Dereloğlu Beroğlu بخاطر برفا حمد سعید خاله خان سرور چکر. دست بکن دست بگو بده بگو بده وزد لازم دلدشم دنیا بده دنیا بده تو بجنبي والله والله بصوت خالي جاني ناوي ما لبدا غربتي نجم بغربتي درب والله نلقل بهم ريسك لنا دنيا مش مطاري وبينا. شاباشا یعقوب یاشار بخاطر نظام جان و زواتیایی شاباشا علی حجر بو سیبل جانوی کی زاوا نظار از زاوا بله شاباشا شاباشا رحمی بخاطر جان آینسیه شاباشا ابابکر ازر زیرک شاباشا ابابکر زیرک خاطر بیگو زاوا مرومه خواه بره خواه وای خواه شاباشا من ساری آداد بخاطر خراتنا اما آینسی بخاطر بالدز آخوایا شاباشا ابابکر زیرک یا زمین و سهره دل عبید دل من کس نبینه حال من دل عبید دل من کس نبینه حال من آگر مردا قلب من آگر مردا قلب من ویلا دلا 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 برین دارا ویلا دلا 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 بکس دلا ویلا دلا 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 برین دارا ویلا دلا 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 بکس دلا شاباشا سنان چلبیش آلمانیا بو خاطر که جاوالی شاباشا ابابکر زیرکه بو خاطر کچافا شاباشا عبدالقادر بو خاصی خوا ابراهیم اما زاماتیوی شاباشا عبدالقادر آچار بو خاطر خاصی خوا ابراهیم اما زاماتیوی شاباشا عبدالقادر علیسا خاطر ابراهیم اما زاماتیوی جی. این زمان محسن زمان هر خود مالا تمو محسن که زمان بله شاباشا مرد ساری الداس بخاطر هر دو چاوه نچیروان هزار پرنسس زاویه شاباشا یعقوب یاشار شاباشا عمرانه بخاطر نظام جان و زاویه بو خاطر بو زبات یا نزاره یا عمرانه یا رسیله آره سر زاویه خاطر نزاره بو نزاره و زباتی ورا تصاد نزار شاباشا نزاره شما همه همیش کایه ها بو خاطر عبابکر اشی ها آره خاطر بیگو زمایه آره نزار حقیقت دینا ندامت محسودات یا دینا حقیقت دینا ندامت نظارات یا دینا سهری زاقا ندامت محسودات میزاقان سهری زاقا ندامت نظارات میزاقان شاباشا امینه آچارم شاباشا امینه جان بو خاطر زوات یا پسمان بفنزا هات هات محصول هات هات شاباشا ایهانه بو خاطر زوات یا نزاره شاباشا افسینه و گنج رو همیش کنه گنج یا قصه همیش کنه شاباشا ایهانه بو خاطر امرها امره بودا هره عربی زمان. Xelîl Naz 100 milyon ji bi xatirê bê serra heye شباشا نصار 100 مليون شباشا ابو بكر جزيري شباشا نصار 100 مليون شباشا ابو بكر جزيري. سعيد شباشا. شباشا. اسلینا بو خاطر بابا سعید آنتالیا شباشا عقیدم بو زابط لقمان آجارا. بله شباشا. مصطفى می‌خوام ما می‌خوام رضوان. شباشا اسلام ازگی 100 میلیون. نظام جان و زاماتیاوی شباشا اسلام ازگی بخاطر نظام جان. شباشا لقمان 100 میلیون بو خاطر بره شریم آلمانیا امریکا امریکا. بخاطر همه جان خلیل ناصر. شباشا سینا چلبی.